محمد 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 صلى الله عليه وسلم محمد محمد صلى الله عليه وسلم روشنی کا عروج ظلمتوں کا زوال آئینہ وہی وہی آنکھ سے جمال اس کا آج کمال مصطفیٰ بے مثال میم ہا میم دال مصطفیٰ بے مثال ان کا جود و کرم دشمنوں کو امان کنکری کو زبان حق نے بخشی ان کی حکمت لا زوال روک دے تو حرام اذن دے تو حلال جس کا مصطفیٰ بے مثال میم ہا میم دال مصطفیٰ بے مثال وہ اشارہ کرے تو شجر چل پڑے سورج میرے چاند دو ٹکڑے ہو کر دوبارہ جڑے وہ نہ ہو تو رکے گردش ماہ و سال کس کا مصطفیٰ بے مثال صلی اللہ علیہ وسلم محمد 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 صلی اللہ علیہ وسلم کیا کہنے کیا کہنے کیا کہنے